واهه تازا جمال خان زرداري الائي ڪٿان ڪٿان اهڙا مل گهرايا کيجي ٺٽي جا آ بادل پهلوان بادل ادا کٽا مندو سڀاڻي نه ٿيندو اڃا دعوتون ته سڀاڻي هليم ڪونهي ڪريو واهه پهلوان واهه پهلوان ڍولڻ واهه ڍولڻ واهه واهه جو مقابلو آ ڍولڻ منو خاني بادل مري 50 رپيا ڪرسي آ واهه بادل واهه. خان ادا گاڏيون پارڪنگ ۾ بيهاريو جنهن جون جهڙيون گاڏيون آهن پارڪنگ ۾ بيهاريو بار بار مون اعلان ڪيو آ ادا انعام ڏيو مري کي انعام جو قدر ڪيو بوسڪي ياد بني آ بوسڪي ملاح پهلوان علي مراد زرداري انعام نصيب آ مهرباني پوليس جي واھ پهلوان واھ آچينو گڏجينو مقابلو جاري آ زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ واھ پهلوان واھ واھ جو مقابلو آهي پهلوانن جو پهلوان علي مراد زرداري پهلوان شاهه حسين بوسڪي ملاح بوسڪي وارو ڪيو گندو ڇڏايو باگنجا ۽ زرداري علي مراد واھ جو مقابلو آ فيصلو ٿيڻ وارو آ واھ واھ آ آ اردو اردو. ڪٿي ميدان پيو آ سائين. پهلوان جو مقابلو جاري آهي. زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ. آ بوسڪي والي مراد وا مل ٿئي مل ٿئي فيصلو ٿئي واھ پهلوان گهمائي پيو گهمائي پيو پهلوان علي مراد ها با بوسڪي آ هڻ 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 الله پهلوان جو مقابلو جاري آ زبردست مقابلو واھ پهلوان واھ پهلوان جو مقابلو جاري آهي واھ پهلوان واھ زبردست مقابلو پهلوان ها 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 اهو خدائي پاڏو اهو خدائي پاڏو کڙ به کائيندو آ ٻوسو به کائيندو آ ڏارو به کائيندو آ ۽ جيڪي شيدي ملن صدر ان تي بار رکيو ته مون کي لاچار آ سائين منير احمد جو ۽ مل ڀلا وٺي اچان. پهلوان مولا بشيري صدر ضلعو مٽياري ان جي مهرباني هو انعام جو به مشتاق آهي. پهلوان جو مقابلو جاري آ اچجو ٻئي گڏجندو. واھ مارشالا. اڙي اهو ڇا ٿو. پهلوان اجي وادي پهلوان مير حسن گمرو. راشد کٽياڻ جنهن تي 400 بلا، 200 محمد صالح جو ۽ 200 عبدالفتاح جو، 400 بلا، 500 رپيا انعام مولا بخش شيدي کي. سائين جي ڪٿي منير احمد خان جي مهرباني ته شيدي مل وٺي آيو آهيان ۽ دوست آ پهلوان جمال خان جو سڀني جي لاء عزت آهي. واهه پهلوان واهه، پهلوان ڇڏائي پيو. شينهن جي چنگاء ڏيو، شينهن جي اڇلائڻ بسايو، واهه واهه سوا، بس بس، ادا بس، هو هو، ڪري ڇا ٿو، ڇٽو ٿي پيو الائي ڇا، ڇا سائين، ادا مل ڄاڻن، ٻارن جي وچ ۾ ڪنهن جو نه وڃي، ملي ڀلي ٿي ڪرين. پر سائين کان ٿورو پري سڌر رکن ٻنڀرو، ٻارڻ ٻنڀرو ۽ کٽياڻ، کٽياڻ ٺٺي ضلعو آ، ضلعو ٺٺو، پير بٺو، ور گلاولا، پهلوان مير حسن ٻنڀرو، ضلعو سانگهڙ. انعام. اسين ان جا مشڪور آهيون. ڪيترن صاحبن جا پهلوان جو مقابلو جاري آ. پهلوان بندرو وارو ڪري پيو. مقابلو جاري آهي. فيصلو ٿيڻ وارو آ. ڀاء پهلوان آ. پهلوان بندرو ۽ پهلوان کٽياڻ مقابلو جاري آ. لڳي تاڙي لڳي تاڙي. نعرا هاشم چانڊيو کٽياڻ وڙهيو ڏاڍو من جو ڪم ڀاء پهلوان آ. پهلوان سائين رشيد شاھ ادا وڙهي ٿو مل ٿئي واه مل ٿئي مل ٿئي. ادا عمل ٿيڻ درڪار. اي اسان جي ڪيڏا آهيو سيڪريٽري انعام ڏيو ڏي جمال خان جمال خان چئي ٿو هي ماڙڪي وارو ميلو آ اهو ميلو ڪونهي ڪو هتي آفيسر ويٺا آهن معتبر ويٺا آهن. پهلوان چئي ٿو مولا بخشيدي جي بمبرو منهنجي ننڍن امران کي ڇڪي پيو مون سان وڙهي جي شوق ڪري. اسين ڊڄڻ وارا ڪونه آهيون جنهن سان زور صدر ٺاهيندو اسين بلڪل وڙهڻ لاء تيار آهيون. واهه پهلوان واهه. سائين ۽ چانڊيو سائين چانڊيا مل ٿئي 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 فيصلو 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 ٿئي مل ٿئي سيد ۽ مٺي يا خدا ٻنهي جو خير ڪجان. پهلوان ببر کي گهوڙي جان امين دوست واه عبدالفتاح چريو پهلوان چانڊيو چانڊيو ماريو سائين ڪريو عبدالفتاح وڌائي ڏاڏو ادان کي انعام ڏيو ببرو قدر ڪيو ببرو ڀلو پهلوان آ پهلوان خدائي ڏاڏو خدائي ڏاڏو. پهلوان خدائي ٻاڏو وارو مقابلو آ. پهلوانن جو فيصلو ٿيڻ وارو آ. ملن کي انعام ڏيو، قدر ڪيو ملن جو. ٻاڏي ۽ پهلوان رياض لاشاري مقابلو جاري آ. فيصلو ٿيڻ وارو آ. واھ پهلوان واھ قابو آهي. واڙي پاڏا وا جهڙو مينهن ڇيڙو لائي ڇڏيو. ادا انعام ڏيو ني چانڊيي ننڍڙي کي انعام ڏيو. منهنجو استاد مل ڪو. ڇهه مهينا مل بندي، رانديون بند هيون. پهلوان ڍولڻ، ڍولڻ ملوکاڻي، پهلوان بادل ڀاري مقابلو آهي. بادل مٿي بڻيو بادل بچي پيو. زبردست مقابلو. اهو پهلوان بادل مري وري بادل وا. جو مقابلو جاري آ. علي مراد زرداري، بابن صالح مهرباني، رفيق احمد نصير احمد خان ڪپري. ادا انعام ڏيو مري جدو ڪپري کان آيو آهيان منهنجو قدر ڪيو انعام ڏيو واء گنجا واء قدر ڪيو بمري کي ته سڀئي انعام پيا ڏين بمري دانهن ڪري کي سڀئي ان کي پئسا پيا ڏين واء آ گنجا اي بڻالي مراد ها زرداري ها زرداري هما زرداري ها زرداري هما زرداري. مقابلو جاري آ پهلوانن جو زبردست واه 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 واه. پهلوان چئي ٿو مير حسن ته اسان گهرايل آهيون دوستن جا ۽ سڀني اسان جي عزت ڪئي آ سڀني اسان جي عزت ڪري انعام ڏنو آ. پهلوان شيدي ۽ بمبڙو مقابلو ٿيندو انهن جو پاڻ ۾. واهه پهلوان واهه. واهه جو مقابلو آ. پهلوان پهلوان جو مقابلو جاري آهي. وائس. واهه پهلوان واهه. ها شيدي ها شيدي واهه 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 شيدي واهه واهه شيدي واهه. واهه جو مقابلو جاري آهي. زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آهي. واهه پهلوان واهه. زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آهي. ڀڄ ڀڄا. ها پاڏا واڙي پاڏا وا خدائي پاڏو بابا. خان علي کوسي صاحب جا تمام نهايت ئي مشڪور آهيون جنهن نام موڪليو صدقو دريا خان وڪيل ڪپريو پهلوان جو مقابلو جاري آ. نصير احمد خان 500 سائين انعام ۽ سائين وڏي استاد منير ھزار صدر کي ھزار مون کي انعام ھٿ پڄيا پهلوان مير حسن ٻمرو مولا بخش شيدي شيدي بادشاھ ھم بادشاھ علي جوڙيا مقابلي واري جوڙي. واھ سائين منير احمد تنهنجا ملاکڙا گهرائڻ واھ پهلوان جمال تنهنجا ملھ گهرائڻ. ها شيدي. پهلوان بمرو ۽ شيدي ٻئي گڏجڻ وارا آهن. ٻئي اچي ويا. مقابلو جاري آ. گهيرو وڏو آ. ڏاڍو مقابلو آ. ها پهلوان واھ. پهلوان بمبڙي جا کيو، شيدي ڇڏايو. مقابلو جاري آ. گهيرو وڏو آ. ڏاڍو مقابلو آ. ٻئي گڏجڻ وارا. ٻئي اچڻ وارا. ٻئي اچي وڃو. ٻئي گڏجي وڃو. واھ واھ. وڙهي پئو. سڀني آل مهمان کي ڀليڪار مون سير ڪم چاهان ٿو سائين منير احمد ڪپري صاحب، نصير احمد خان ڪپري، محمد صالح ڪپري، پهلوان شيدي ۽ بمرو مقابلو جاري آ ها اچي جو گڏجي ۾ مقابلو جاري آ فيصلو ٿيڻ وارو آ. ها شيدي، ها بمرا، ها هاڻي ٿا ٺوڪر مان لڳي تاڙي، ادا تري لڳي وئي. شيدي جي بنگلو پهريون ڀيرو هن ميلي ۾ آيو آ، اڳي ڪڏهن ڪونه آيو. هن کي انعام ڏيو، هن کي دوستن دعوت ڏئي گهرايو آ، هن کي انعام ڏيو، پهلوان وارو مقابلو آ. واھ واھ ننڍڙا واھ ادا چي ٿو منهنجي ننڍڙي کي نه. واھ تو نئون پاڪستان به ٺاهيو نه ٺاهيئي واھ ڙي واھ ٻيڙي ٻوڙي غريبن کي ماري پهلوان ويس واھ جي پهلوان شيدي ائين به ڀل نه ٿيندي ڪجهه ڪونه. ٻٻري کي نام ڏيو ها شيدي. پهلوان شيدي ۽ ويس جو مقابلو ملاکي تي ڪنٽرول آ. پهلوان جو مقابلو جاري آ. وڄائي وڃون ٿا محبت جا ميلا مچائي وڃون ٿا. سڀاڻي انجم ٻڌو ايندو ۽ نور سنڌي ايندو. ۽ پارڪنگ آ گاڏين لاء گاڏيون. ڀئي ٿي ڇا لا لڙڪي پيو هين. واھ. واھ پهلوان واھ. واھ جو مقابلو آهي. شيدي. واھ واھ. واھ. ٻڌائي پاڏو. پهلوان خدائي پاڏو، بادل مري، خدائي پاڏو، آ پاڏا، آ پاڏا، آ پاڏا. لک نه لک تي پاڏا بيهي رهي ۽ هن سان مقابلو فيصلو ٿيڻ وارو آ. پهلوان خدا پارو مولا بشيري، پهلوان مير حسن ٻنڀرو، ڀلي جوڙي واه لڳي تاڙي لڳي تاڙي ۽ ٻنڀرا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ٻنڀري جون مٺون به نه کڻي سگهيو. ادا ٻنڀري کي سڀئي انعام ڏيو. ٻنڀرو ڀلو پهلوان آ. اسان جي سانگهڙ ضلعي ۾ بهترين پهلوان آ. جنرل سيڪريٽري به آهي. بادل چنڊ پاڏو هليو. پاڏو هليو. پهلوان واهه جو مقابلو آ. پهلوان ملوکاڻي. شير پهلوان ٻمري کي گهوري انعام ڏين پيا دوست عادل وهاب خاص ڪري گهوري نوٽن جي وار کا ڪري پيو انعام ڏي پيو پهلوان کي هي چئي ٿو منهنجو ننڍڙو ڀاء آهي جنهن هر جاء تي مون کي انعامن سان نوازيو آ فقير پيار علي کوسو اهو به گهوري انعام پهلوان مير حسن ٻمري کي ڏي پيو خاص ڪري پهلوان معشوق تريو ملوکاڻي ڪريو پهلوان کي انعام گڏجي هلو، فيصلو ڪيو، من نبيرو، آ. سير ڪيم، سائين جا مهمان گرامي سڀاڻي ايندا، پرين ايندا، پهلوان بوسڪي ۽ گني جو مقابلو فيصلو ٿيڻ وارو آ، مقابلو جاري آ، زبردست مقابلو، وڏو مقابلو آ. اهو پهلوان گني شيدي جنهن بوسڪي شاهه سر ملاح کي جو شاگرد آهي پيار علي کوسي صاحب جو ملن کي انعام ڏئي ٿو پهلوان واهه بمرا آ مري. واهه جو مقابلو آ. بادل لڙڪ نه هي گل فقير گل گلاب جو گل اڃا موڪليو آ 100 روپيا نه. واڙي بمبرا واهه ڀلا مل ٿي آ پهرين ڏينهن کان وٺي ميلو ٺهي ويو. فقير دريا خان فقير رحمت الله جي ميلي جي اڄ پهرين ڌمال آهي. پهلوان واهه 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 جو مقابلو آ واهه بمرا واهه بمري وارو ڪيو ٻنهن آيو مري ڇڏايو وري بمري وارو ڪيو مري ڇڏايو مقابلو جاري آ وري بمري هٿ ڪيو مري ڇڏايو هٿ ڏڙا ٿي ويا. واهه پهلوان واهه واهه جو مقابلو آ. زبردست مقابلو فيصلو وا بمرا آ بمرا وا پهلوان وا آ وا لڳي تاڙي واري بمرا وا اهو پهلوان ٻيو. پهلوان بوسڪي شاهد حسين ملاح. ها بوسڪي. اچينو گڏجينو فيصلو وٺارو واهه پهلوان واهه اهو پهلوان ڪري ڇا ٿو ڏوري ڪندا واهه جو مقابلو اصغر لا اصغر بروهي ملسي روڊ ها اچينو گڏجينو، من ڏيکاريو، فيصلو ٿئي، واهه پهلوان واهه، اچينو گڏجينو، واهه پهلوان واهه. ميلو پهلوان جو مقابلو جاري آ. لڳي تاڙي لڳي تاڙي نعرائي حيدري وڙي بمراوا واه پٽ بمراوا. بمري لک جي ملڪ اها بمري آڏو گمل آخري ۾ سرسي حاصل ڪئي. پهلوان مير حسن بمري جي واج ميو کارو. جنهن سڄو ڏينهن ڪڍيو اسان سان جنهن پهلوان راء جو مقابلو آهي زبردست مقابلو پهلوان سائين رشيد شاهه واهه پهلوان واهه اهو پهلوان واهه پهلوان واهه گهمائي ٿو پهلوان ها واهه پهلوان واهه واهه جو مقابلو آهي زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آهي واهه پهلوان واهه ها واهه اهو سائين سيد چڙهيو سائين واهه جمل سربراهه ۾ ڪري اسين آيا آهيون پهلوان جو مقابلو جاري آ زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ. واهه پهلوان واهه پهلوان ها واهه جو مقابلو آ ها پهلوان ويس شيدي مل ٿيڻ واري آ ها ويس ها شيدي ها ويس وا شيدي آ لڳي تاڙي لڳي تاڙي ها شيدي مقابلو جاري آهي واهه پهلوان واهه زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ. ٻئي اچي هليو گڏجي هليو زبردست مقابلو پهلوانن جو پهلوان وائي سوارا ڪري پيو شيدي بچي پيو مقابلو جاري آ. واه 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 شيدي واه واه ري شيدي واه واه شيدي واه. هي مولا بخش شيدي هي ان جو پٽ آهي هي خانداني پهلوان آ جنهن وائس کي اڇلائي ڇڏيو. اڙي اڃا ملهه رهلا ماٺ ڪر ڏي. ڇڏو جي ڇڏو جي اڄ جو پيء ويٺو آ گهڻا ڏينهن ڌڪ ڏنا اٿئي. اڃا مزو سڀاڻي ٿيندو. پهلوان مقابلو جاري آ سائين گدلي جو جنرل سيڪريٽري پهلوان اڄ بادل مري هڪڙي ٻي جوڙي بچي اڄ بادل مري پهلوان کٽياڻ ۽ ٻمرو مقابلو جاري آ جوڙ ٻيو مل پهرين 200 رپيا بل آ عبدالفتاح ڊاڪٽر صاحب جو وارو مقابلو آ اچي هليو ٻئي گڏجي هليو ٻئي فيصلو ڪيو ڀاء پهلوان آ ٺٽو ضلعو سائنگڙ ضلعو ڀاء پهلوان آ. واهه جو مقابلو آهي واهه بمبري تان ٺاهيو پهلوان ڇڏايو مقابلو جاري آ زبردست مقابلو واهه پهلوان واهه. مون کان هي مل ڪونه سگهو ڀلا ملن جو کٽياڻ آ ٺٽي ضلعي جو کٽياڻ وارا ڪري پيو مقابلو جاري آ زبردست مقابلو واھ پهلوان واھ زبردست مقابلو آ فيصلو ٿيڻ وارو آ واھ پهلوان واھ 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 لڳي تاري. پهلوان جو مقابلو جاري آ. زبردست مقابلو فيصلو دنيا جون نظرون تان ۾ آهن واھ پهلوان واھ واھ جو مقابلو آهي زبردست مقابلو 400 بل ٿي ويو واھ پهلوان واھ کٽيان ڇڏائي پيو بمري تان ٺويو بمرو ٽنگائي پيو ڀائي کٽيان بچي پيو مقابلو جاري آ زبردست مقابلو ڏاڍو مقابلو آ ها کٽيان ها بمرا لڳي تاڙي لڳي. مقابلو فيصلو ٿيڻ وارو آ. چل. اچي نه ٻئي گڏجي هلو. واهه پهلوان واهه. ممڙ وارا ڪري پيو. کٽان بچي پيو واهه. لڳي تاڙي لڳي تاڙي. واهه کٽان واهه.